السلام علیکم، میں ارسلان سو سو تے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج اساں ایک دفعہ پھر تساں نی خدمت وچ ایک نوی ویڈیو گھنی تے حاضر ہوئے ہاں۔ تے اج میں جائی رہیا جی مرغا گھننے آستے جانا بازار۔ تے بارش تے فی الحال نکی نکی لگی ہے، تے ہن جانے آں کہ ایک چھتری تے ایک چادر لازمی کھڑنی ہے، کیونکہ بارش کسے ٹائم بھی تیز ہوئی سکنی ہے۔ باقی ہے کہ اگر تساں کی ویڈیو چنگی لگے، اس کی لائک بھی کرو تے دوستاں یاراں نال شیئر بھی کرو۔ نالے ہے کہ اساں چینل کی سبسکرائب کری اوڑو، جیڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نی نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال ملنا رہے۔ تو ہن اساں جلنے آں۔ تے میں آخیا چلو راستے وچ تساں کی راستے جیڑی بارش ہوئی ہے، رات بازار جیڑا ہے ڈڈیال پٹی چوک ہے، اس نی تساں ویڈیو دساں۔ تے ہن اے کہ تساں ویڈیو چنگی لگے، اس کی لائک کرو تے دوستاں یاراں نال شیئر بھی۔ اے تے کوئی بڑی تیز بارش لگی ہوئی ہے، پر نالے لوکاں نے بگی رہے نے۔ تے اے تقریباً راتی کوئی تے 10، 11 بجے نی لگی ہوئی ہے، سٹل لگی ہوئی ہے، تے اجے تک کوئی رکی کونی۔ تے ہوا وی بڑی تیز ہے، تے میں چھتری پوڑی ہوئی ہے، لیکن بے قابو ہے۔ ٹھیک ہے، دو ہی ہے، دو۔ کتنا؟ 2 کلو۔ کتنے کا بننا ہے؟ صحیح ہے۔ ہاں جی، تے مرغا میں گھنی آیا تے باقی تساں تکیا سی کہ بازار ہے، کچھ دکاناں بند نے، کچھ کھلیاں، ویسے لاک ڈاؤن کونی اج۔ منگل نا جیڑا لاک ڈاؤن سی، او ختم کری گئے۔ اے ہے کہ بارش ہے تے لوک دورا دورا نے کونی آئے۔ ایک سبزی نی دکان کھلی ہوئی سی، او وی جیڑے بھائی نے سبزی دے، او راجدھانی تو اچھنے، لیکن او صبح صبح ہی کہ لوک سبزی وغیرہ گھننے تے اساں مرغا گھندے۔ تے ہن جلنے آں گھر۔ نالے بازار تے اتنی ویڈیو نہیں بنان ہوئی، سوچا کہ تساں کی ذرا اپنی چھتا پروں ڈڈیال نا تھوڑا ویو چیک کرایا جائے۔ تے ہن صحیح دسنے بیک کیمرے چوں ڈڈیال نا ویو۔ ٹھیک ہے جی، اگر تساں کی ویڈیو چنگی لگے، اس کی لائک بھی کرو تے دوستاں یاراں نال شیئر بھی کرو۔ نالے کہ اساں چینل کی سبسکرائب کری کرو، جیڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو تاکہ اساں نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں تک آسانی نال ملنا رہے۔ انشاءاللہ ایک نوی ویڈیو کے لیے پھر حاضر ہوساں۔ اللہ حافظ۔